Sonra bir kere gül zinginiz. Gül zinginiz. Bu sonu atlayık. Bu sonu atlayık. Beni çözün nereye gizme git hayrın. Mezun tavan darvaz kaydın. Mezun var bara var beyi bistiriz. Bilmeyi bildik bayın kere. Biz de bilirim. Daraya Hazreti Allah vereyim ya. Hamd edin beni Müslüman bayı. السلام علیکم ناظرین آج ہمیں سوپور کس حجام محل علاقس مزید فروغ احمد حجام پتم دہو وری پہ بے انتہا بیمار یہ تم آئی تس مالی حالت تہ کھین یہ پن پہ مزور دوس کر پنس عیالس پکنا تو پہ پی بیمار پیس اک لک بچہ اس سہ اور کر مزور تو پہ گو تمس تہ انتقال وی لکٹ موسم بچہ اس پنجم شیم پہ سہ ذہنی پریشان گوت اچھے وقتی طور گرس من بتہ تین پتہ حس بہ کر کھسان شہر کرناو تک انجیکشن سہ ترہن ساس انجیکشن مگر تر مجھ نفر کی رلان ات پہ زی تری ساس بھرن اس مے گا پہ گوس میں تمہیں روس تہ وہ گئی مے دشنش تہ خوری شہ روپیے مزن ثور ان میں لائٹ مگر ویسے مجھے سہارا ضرورت ان کڈنی تو خراب ان شوگر تو تم مزید تو زیادہ دت یور اچھن لائٹی ونکس ام توت نبر نا کن جائیں رشتہ دارس نش گا یا کامہ دہ کر کن جائیں زینا اور یور کر ونکس اچھن لائٹ تو کہین ونکس ہم گھر نبر تنس نیرت کہین لڑکو اسم خدا سوال روپیے دہ زینا سہ اس یہ کامہ دہ وچان تتی کر سہ گھر بہان کہین سہ گیا بچور کام کر ون کر زی رت تریم رت بچور گزرات گوس ہاٹ اٹیک تو گوس یہ مال سند شہر مالکس تو تمہن مجھے پاپن پریشانی یہ گھوم ٹھیک گھن یوتام رات کس ہاٹ اٹیک گو سہ اس تن گئی تن پہ پتھر زیادہ تن رود یہ بستر سی مجھے یہ تن بستر پہ تھود وقت تن چھ بستر ووٹمت کچھ اوتر اس کور جمعہ پہ پہ پوس کی جمع انک تم اتنی ترک یتنس اتنی ووت اس اوتر پہ کر مالی حالات ونکس بے انتہا زیادہ پس ونکس گمت پس گمت تاز یہ پتم دہ ور پہ ڈائلس پہ کنٹنیو کریں سورس آف انکم تین کیس ونکس اس بروہ کر اہم پرسنلی زانک ہمو زیادہ مشکلات من زیادہ پرابلم معیشی پرابلم ان بہس ہر اکس انسانس ہر اکس مسلمان بھس اپیل کر مہربانی تو مہربانی کرت ان کرتو بھرپور مدد وہ اگر نہ مدد ہوں کرت مہربانی کرت یہ ویڈیو واتنو باقی دوستن تان تاکہ بیاک ہکے امس مدد کرت اہس پرسنلی پائی کہ یہ مستحق گھر ان ہوں تھی بھرپور مدد کر اگر لوک لچھ لوکس زہ لچھ وچن اگر دہ دہ روپیے ساری ترا تم گئی روپیس دہ لچھ روپیس وہ لچھ تاکہ یہ ہکے پنج زندگی بچائت بیس ہکے پنس عیالس پکنائت اکاؤنٹ نمبر آکرینس پہ دور اکاؤنٹس کھسان ناؤ فریدہ بیگم اس خاندان ہند فاروق صبس